السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میرے بھائیو، میں تہاݙا مشہور شاہد ولاگ 622 اور آپ ݙیہدے پئے وے شاہد ولاگ 622 ساݙا چینل۔ اڄ اساں آپ دوستیں کوں ݙکھیندوں مشین جیڑھی جو کپیندی ہے سریاں، اور سریاں دا جیڑھا پلال ہے او ٻاہروں پچھوں کڈھیندی ہوندی ہے۔ جیڑھیاں سریاں ہن او اپݨے پیٹ اچ پیندی ہے چا، ولا کڈھیندی ہے ایݙو۔ ہݨ ݙیکھو ایݙو پلال پچھوں نکلدا پئے تے ہݨ ویندی پئی ہے سریاں کڈھݨ۔ اتھائیں کر اے بندہ ایں مشین دا اتوں ہک پائپ ہے، پائپ کوں پاسے تے کریندے، وچوں سریاں نکلدن۔ تساں سریاں ݙیکھو جیویں نکلدن۔ میں ہی ٹائم دے اندر تھوڑی جہی نعت پڑھ گھناں، نعت وی سݨو اور اے ݙیکھو وی سہی۔ کربلا دی دھرتی دے اتے امام عالی مقام نے جیڑھے ویلے قربانی ݙتی ہے، شاعر کربلا دی دھرتی کوں مد نظر رکھیندے ہوئیں کیا لکھدے؟ اے لکھدے کہ دین اسلام دا شان ودھاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ دین اسلام دا شان ودھاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ ترسی پیاسی سنڄ بر کربل دھرتی کوں، ترسی پیاسی سنڄ بر کربل دھرتی کوں، خون علی دے نال پلاوݨ آیا ہا۔ خون علی دے نال پلاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ پاک نبی دے سوہݨے پیارے دین اتوں، پاک نبی دے سوہݨے پیارے دین اتوں، اکبر جھئیں میں گھوٹ کہاوݨ آیا ہا۔ اکبر جھئیں میں گھوٹ کہاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ دین اسلام دا شان ودھاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ زہرا سیݨ نبی دے پاک علی دے نال، زہرا سیݨ نبی دے پاک علی دے نال، کیتے وعدے توڑ نبھاوݨ آیا ہا۔ کیتے وعدے توڑ نبھاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ اذان نماز قرآن شریعت نانے دی، اذان نماز قرآن شریعت نانے دی، بݨ وارث خود آپ، بݨ وارث خود آپ بچواوݨ آیا ہا۔ بݨ وارث خود آپ بچواوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ دین اسلام دا شان ودھاوݨ آیا ہا، چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ چڑھ نیزے قرآن سݨاوݨ آیا ہا۔ دوستو، بھائیو، اے ہے مشین جیڑھی جو کپیندی ہے سریاں۔ تساں ساݙا چینل جیڑھا ہے شاہد ولاگ 622،